تیݙے ظلمیں مار مکا چھوڑے، اساں وت وی یار وفا کیتی۔ تیݙے ظلم ستم برداشت کیتے، نہ اف کیتی نہ آہ کیتی۔ تیݙے پیار نے ݙیکھ تاں سئیں سانول، میݙی وستی جھوک تباہ کیتی۔ توں صابر پتھر مریندا رہ، اساں وت وی یار دعا کیتی۔ ساکوں چھوڑ جو ڳئیں کوئی مسئلہ نئیں، ویسوں وقت نبھا توں وسدا رہ۔ ساݙی لیکھ دے وچ جے رووݨ ہے، ساکوں روز روا توں وسدا رہ۔ ساݙی بے شک توں پرواہ نہ کر، ݙیسوں روز دعا توں وسدا رہ۔ تیکوں ݙیکھ کے شاکر جیندے ہیں، لاوی بخت خدا توں وسدا رہ۔ جے ڈھیر وی تنگ ہئیں میں کولوں منگ آپ دعا، شالا مر پوواں میݙے مرݨ کیتے توں عرش توݨی پیغام پچا، شالا مر پوواں میݙی تانگھ مکے تیݙی جان چھٹے، سݨے آپ خدا، شالا مر پوواں۔ توں طارق ساݙا غم نہ کر، ہتھ عرش ݙو چا میں مر پوواں۔ میݙا کوئی نئیں مخلص دنیا تے، میݙا ہر ہک یار بازاری اے۔ اڄ سنگتی ہن بس مطلب دے، بس منہ دی سکھݨی یاری اے۔ جݙاں وقت آوے تاں ہٹ ویندن، ایں سنگت کنوں میݙی زاری اے۔ جیکوں طارق دل دا حال ݙتم، ہوں دل تے چا سٹ ماری اے۔ ناظرین، ہمارے چینل کو لائک اور سبسکرائب ضرور کر دیجیے۔ شکریہ۔